ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضان ماوا صدق کنا ما مسلمان درائے مبارک گشا چاش تو اسرا کو تہجد کے کنا پترو حیرا تو زکات باری کنا سورت ابو جو تراوی شپ پاک قرآن تلاوت کے کنا ماہل پلام کے حالپ کنا چا گناہ وطا چی صاف کنا ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه رحمت روچ دا کت بلدات پاہت کا میں دستا ہے رات تو شگا مردنت باندات کہ توار گوشا بانگو سلوات سورہ یاسین پلی آیات سورہ پیسر توار بینات باز ذکرہ وطا دلاپ کنا چا گناہ وطا چی صاف کنا ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه لیلۃ القدر پم سوگاتی مومنا کل چت گلو شاتی چادلا چست بیت جذبات گو پرستہ دعا درابات آشا پانند کشاز رات کیت گناہ نیتران گویاتی ما چاہا وندہ گناہ ماپ کنا چا گناہ وطا چی صاف کنا ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضان توبہ کا قدرہ کم ودین و گیش بے کا صبر روز قیامت توبہ دار پکرہ تو شفیق شاد علم کا ذکر دلت حلائی شیئے ترا حجرہ بیت کارا ہمیں بلکہ تی قبرہ رب ناما پدا آلاپ کنا چا گناہ وطا چی صاف کنا ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه ماہ رمضانی اکا زیرو چه واسطا مهمانه اکا زیرو چه واسطا مهمانه